جھانگير جي پويان لڳي مون ڪٿي غلطي ته ناهي ڪئي؟ هو ڪيلڪوليٽيڊ سوچ رکڻ وارو ماڻهو آهي. ويسٽ وقت کي ڪيش ڪرڻ ۽ اهميت جوڳو ڪم آهي. جھانگير جي ڪري مون پنهنجو سڀ ڪجهه داء تي لڳائي ڇڏيو آهي. ڪٿي سڀ ڪجهه ختم نه ٿي وڃي. او هني، تون جڏهن به منهنجي آفيس ۾ مون کان اڳ ۾ موجود هوندي آهين، تڏهن ائين لڳندو آهي ته ڪا وڏي ڊيل فائنل ٿيڻ واري آهي. ائين نه هني؟ هيلو، وري ڪهڙين سوچن ۾ گم ٿي وئي آهين؟ تنهنجو به ڪو کنڊ جو جهاز ٻڏل آهي ڇا؟ نه، ڪجهه به نه جهانگير. خير تون ٻڌاء ته گذريل ٽن ڏينهن ۾ ڇا مصروفيات هيون تنهنجون؟ يار اهو نه پڇ ته ڪهڙن خفن ۾ آهيان. اهو پڇ ته ڪهڙين ڏچن ۾ ڦاٿل آهيان. وري به ڪجهه خبر ته پوي. ايڪچولي هني، مون هڪ ڪارپوريٽ ڪمپني سان ڪيميڪل پلانٽ هڻڻ جي ڊيل ڪئي هئي. ان ۾ ڪجهه گورنمينٽ جي آفيسرن آبجيڪشن هڻي ڪم روڪرائي ڇڏيو. انهن کي منهن پئي ڏنم. اڇا، پوء ڇا سوچيو اٿئي؟ انهن جو جگاڙ به نڪري ايندو. مون وٽ آهن ڪي ماڻهو، انهن کي هاڻي استعمال ڪرڻو پوندو. That's good. خير ته آهي بابا، منهنجي لاڏلي اڄ ائين واء مينهن لڳي پئي آ. پاپا مون کي ڪوچنگ ڪلاس لاء ليٽ پيو ٿئي. مان اوهان کي ڊراپ ڪيان بابا؟ نه نه پاپا منهنجو فرينڊ آيو آهي مون کي پڪ ڪرڻ لاء. اوڪي اوڪي ٽيڪ ڪيئر بابا. اوڪي بابا. واھ ڇا ته توهان جي اعليٰ سوچ آهي. اها جيڪي نه توهان هن اولاد کي ڇڙواڳي ڏني آهي هڪ ڏينهن توهان جي ڪياڙي ڪپائيندي. ٺيڪ آ ٺيڪ آ. هاڻي اهو ليڪچر ڏيڻ بند ڪر. اوه عبدالرحيم توهان سمجهو ڇو نه ٿا؟ ٻارن تي ڪجهه سختي ڪيو، هروڀرو انهن کي نه بگاڙيو ۽ ڪجهه غلط ڪري وڌن نه ته سڀاڻي ڪهڙي منهن سان ماڻهن جا وات بند ڪنداسين؟ توکي خبر آهي ته تون ائين ڇو آهين؟ توکي پٽ جو اولاد ڪونهي. تون ان ڪري ئي ايتري کهري ۽ ڪوڙي ڪساري آهين. توکي ڇوڪريون صرف ان ڪري نه ٿيون وڻن جو تو هميشه پٽ جي اميد ڪئي پر توکي رب ڌيئون ئي ڏنيون. اهو سچ آهي مشال. نه اهو سچ ناهي، بلڪل به ناهي. ڇوڪريون مون کي پياريون آهن، هو منهنجي وجود جو حصو آهن، پر انهن جا اهي لڇڻ مون کي نه ٿا وڻن. نياڻي ٻار ائين ناهي هوندو. خير تون پريشان نه ٿي. اڄ سڀئي گهر جا ڀاتي گڏجي رات جي ماني کائون ٿا ۽ مون کي ارشيلا سان به ڪجهه ڳالهيون ڪرڻيون آهن. بس رڳو توهان کي ڳالهيون هجن، باقي خير آ. هون. ڊراما سيريل پاڇن پويان جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.